همطوری که فقها نوشتن و ما مقلد هستیم و دلایل هم دوستان ذکر کردند از احادیث که 2 مرتبه رفتن یا کرایت دارد. و کرایت چی کرایتی هست؟ قاعده کلی ما در فقه داریم، در مقدمه شرح وفای این بحث کرده، در مجموع انهار بحث کرده، در جای دیگه بحث کرده که وقتی کرایت مطلقا ذکر شد کرایت تحریمی هست. و در کنز و در هدایه و اینا که اون نظریه که در ابتدای خود کتاب الکرایت میاد، کرایت اگر مطلقا ذکر شد میگوین که تحریمی هست. اگر پشت سر اون مسئله که گفت مکروه هست گفت که اگر این کار کرد جوازی هست یا لا باس به آمد، اینجا کرایت تنزیهی هست. حالا ما ببینیم اگر مطلقا در کتاب ذکر شده که این تکرار تعزیه مطلقا ذکر شده، پس هم تحریمیش در نظر بگیریم. اگر پشت سرش لا باس به است یا یجوزوی هست، پس این است که کرایت تنزیهیه. اما یک بحثی را دوستان آوردند اینجا در ضمن این بحث که این تجدید اون غم هست، تجدید غصه هست که اون غصه و غم را دوباره میاره. بعض جا رسم مرین هست که وقتی که اون کسی که دوباره میاد ما میبینیم دیگه به گردن یکدیگر میچسبن، گریه میکنن، داد و بیداد و بدتر از روز اول میشه. پس اونجا ما میگیم مکروه اونطوری اونا رو به حال خودشان بگذاریم. اگر نه اون مسئله نیست یا میبینیم که داد و بیدادشان خیلی زیاده در خانه، بعضی وقت میان به ما پیشنهاد ضمن اینکه جنازه را خوانده رفته منجا یک مرتبه خانهش سری هم زدیم، باز میان که قرآنی اینا طوری غمگین هستن غصه هستن که بغیر از گریه دیگه چیزی ندارن، فقط گریه دارن، نه غذا میخورن نه نام میخورن نه هیچ چی، فقط گریه هست. ما مجبور هستیم دوباره بریم آیاتی که درباره صبر هستن، احادیثی که درباره صبر هستن و چیزایی که از بزرگان نقل میکنیم اونا رو بگوییم و اونا رو دوباره دعوت میکنیم به صبر. من اینجا بحث نمیبینم که اگر کسی رفت و برای تخفیف اون حضور رفت مشکل داشته نباشد. کرایت اگر مطلقا ذکر شده کرایت تحریمی هست و اگر نه که پشت سرش یجوزوه یا لا باس به است، پس ما بدون این کرایت تنزیهیه. و اگر یک مرتبه رفتیم دوباره بریم تجدید غم بشود جایز نیست. و اگر نه که میدونیم که اون غم اونا روز به روز چون فاصله میگیرن، جای میت را خالی میبینن، جای عزیز خود را خالی میبینند و غم و غصهشان بیشتره. پس اینجا بزرگان معتمدین قوم علما وظیفه دارن که برند اونا را بعدم دعوت به صبر میکنن. مثلا در مصیبت حضرت جعفر رسول الله صلی الله علیه وسلم یکی آمد که اونا گریه میکنن، اونا ساکت بشن، دوباره آمد که اونا گریه میکنن وقتی بگو ساکت میشم، 3 بار آمد که گریه میکنن، بگو برو توی دانشان خاک بریز. ضمن این جمله علما میگویند که این پیغمبر گویا که اون را تنبیه کرد که میآمد که اونا گریه میکنه، خب بگذارد دیگه. ولی گفت که آد جدید است، هم تازه هست، آخر اگر تو هم در توی دان اونا خاک بریز تا ساکت بشم که اونم توان اون شخص نبود. پس من میگویم اگر این طوری بود، مثلا البته این نظری شخصی من است که این طوری بود اونجا غم و حزن خیلی زیاد بود، اونا ساکت نمی شدن، آرام نمی گرفتن. اینجا علما اگر به اونا رویه می دادن یا تسکین خاطر می شدن، یا بزرگان دین یا معتمدین، مشکل ندارد اونجا برام. بعض وقت ما میریم میگه آمدن شما برای ما تسکین خیلی بزرگ شد. جناب مولوی همون کراهت مطلق گفته بشه، اون کراهت مطلق مکروه اون مسلمه، ولی منظور شما از کراهت در اینجا کراهت به نفسی یا این کراهت مغا غیره؟ خودم اون وقتی که ما گفتیم مکروه هست همون خود فیلم همون مکروه دیگه، وقتی که مکروه شد به نفسی همون دیگه کراهت مغا غیره هست. خود جناب علی فرمودید که تجدد خصوصا باشد مکروه، تجدد خصوصا نباشد مکروه نیست. بله در علتش تئوری میکنن. پس بنابراین
دوباره تعزیه بکنن یا سه بار تعزیه بکنن اگر طرف ناراحت بشه اگر ناراحت نشه این پرانتز نشود برای این مسئله، چون بعض وقت ما می‌بینیم که یک پرانتز باز بکنیم دیگه میگویند که ما برایمون تسکین میرویم و بار بار مزاحم بشوند یا اونجا دوباره تمام گفته بشود یا دیگه مسائلی گرفتاری یا اصلا اونا را برای آسایش نگذارند را خواب خوری نگذارند که این بعضا مسئله دیگه میاد. باید ما جوانبش رو نگاه بکنیم. ما یک جایی که گفتم این اگر من یک نگفتم نظری شخصی من است، اگر این طوری بود رفتن مجددا مشکلی ندارد. اگر نه که ما همین گفتم هر کسی همین طوری حساب کرد و بار بار رفت اونا اصلا برای خواب بزنه بیچاره سر صبح میخواد بخوابد ساعت 6 صبح میبینی در میزنه که ما برای تسلیت و پاتا آمده شب میبینی دایش 11 شب آمده اون بیچاره خودش بیزار از این پاته شما نمیگذاری استراحتی بکنه. استاد مولانا گوگیز همین چیزی که شما گفتین نه دوباره رفتن شما در اصل برای تعزیت نیست، برای نصیحت. اگر واقعا کسی همین الفاظ میخوام درست کنم دوباره رفتن شما برای تعزیت نیست، برای نصیحت که مشکلی نداره. نصیحت خود تعزیت تسلیت دیگه. ما تعزیت اگر مادهش نگاه بکنیم همون تسلیت، تعزیت میگه همون تسلی دادن اونها. یعنی این نصیحت در به صورت نصیحت بنوام، نه اینکه دوباره من آمدم برای شما دوباره ختم بخوانم و دوباره دعا میخوانم و چیکار و فلان، دیگه چیز جدایی هست. بله. تشکر استاد. تاثیر قرآن محمد هم تاثیر سن عید نداره. نظر من تکرار تعزیه هیچ اشکال yok. توضیح Mehmet'e. Çünkü parılmasa taraftin görüyor etan. Neyse bazen şuna hoş görüyor. Ekseriye şunu bir yüze bir ilk adam tavırtın badanına yönpüden metin narahat olsun. Ben olsam ekseriyeti nazar almadı. Bir yüze 99 adam şu musibatına yorular da bazen hoş oluyor. Şuna uğra tekrar taziye işgali yok. Tercih kullanılmayan belki takfif kullanılmayan. Hocam Kurban Pursan ne diyor? Kurban medahın talihirim şimdi olana aydışan. Bizim öğren camiamızda şu gitsen hoş olsa oluyor, rahat olmuyor. Ama o bir istişayet nadir bir yok mu adam? Varın demesi yok. Şunu diyor çelinleşmez. Şuna diyor çelinleşmez. Bir ette gidende narahat olanı ona o beyne bir adamla vakti de yoktu bari gidip durmana. Ulamağdaki öğreleri izleyerek gelir nasihat etti. Bu bir muzahim var bikar. Bikar yani bir şeyde bir dert eser o aslında doğru değil de. Onu doğru tercih yani. O yani belki sayın var onları bir dert eser. Onun gururunu değil de. Hacı Muhammed Han tatil sen neler khasın yok mu? Hacı Ağar seveydi. Yapar oldu. Ustad'la asli taziye, tesliyet ki aslında bu kovuda Müslüman da olma bir tesliyet etmem kamiyen resimli ve tekrarına gururun tekrarına bunun hemmesini yetme vakit ve olacak değil. Mekru mucavir cihetine diye de şu Allah'ın müstülen kitaplarda aydişi nişini ustadlar da tavsiye verdi. Vağanın bir yeri işlerim şu an şeyle ki var mana elimde iktironu asıl ki şu bir yola
barmak taziye verse, şu ümmetinde nefsal teşhicin adına şirket edilse, sonra da radyo ile birlikte kavmi hişi daşından hop şunun içinde onun ovanın ulemasından yankı Mevlana'yım aytti nazarına bir vaktla oluyor bundan intizarları var. Nasihat için, tesliyet için her neyme bir adını koysak onun barmaklığı mufid olup bir Müslüman ve onu şadi getirmek olsa ya onu şayet o tekrarlanan bir işgali olmasın. Böyle külli alanımızda neyme camiada o da kendine yani Asamettin İşan burada da şare verdi. Bir neçe bikar bilgiler de adamla var. Ve şu üstayda karnımı doyursam ganimet deyip karşı karşı barıp dursa üyetine dağa kaytan muzahimçılık hop o adamların hakkında tekrarın mekruduğu muşakhas musellem. Şununla bir seliğe harca verip biraz tevzi verip bir rahikar verilse benim nazarıma şu kitaplan ayşiyana, şu muhakkiklan beyan edişiyana hop asli mesele tesliyet aytmalı değil, ezadara şirket etmeli değil diyen rat yok. Şunun şu ne ile olsa mekruh değil, ne ile olsa tenzih, şunu bir metni o şok ile de düşünüklü yazılsa camiye düşülür yana ve tebliğatlarda da aytmalı da şunu yana kotayı hedef fakat bir üyesine muzahimçılık olmasın. Hemmemizin gönül adımı hop Ali Cafer için taam etin yana muhakkikla da işare verdiler. O at ona muzahim olup o benimle kudalar taam pişirmeye, azad etmeye vakt eden o senin üstüne bir ağır yük olup durmanın surette olmalı değil. Şolara bir şartlık idhal-ı surur suretinde olsa koğudat. Bolman surette de o benimle yükünü ağırlatmalı değil, senin işinden alıp vazcak olup durmalı. Şuylarak bir metinde olursanız inşallah muğru tayide hemmeti olur da bastan neticesi şeyle yanık oluyor. Şimdi nehile yazayım. Şuradan ben berdat yazdım eğer kula attığınız şu yankın kulasetini devam tahsiyelim. Nişayet bilek şerek öğrettiğiniz görünüz bileyim. Taziyet dersi roz caiz est. Meğer barayı kesi ki taif bude ve baden mubtele şebat. Elbette bir de yani aydınlamadı. Tavarlı olmaktır, daştan geliptir. Onun için de şundan sonra da taziyet cevaz var diyenle fukana. Elbette bar taziyet kerden. Şimdi biz barı doğum demedik. Böylece şunu kontrol edecek olacak maksadımız. Bar taziyet kerden de fukaha mekruh danistan ve nebayet mucibat zahmet ve tecdid kanuguslara barayı ehl-i meyyit icat ker. Elbette eğer ulema cihet-i sukharrani ve gazete davet besuyi khayr barı doğum beraben işgali nedir? Cezakallah. Olur birbirinin kenarına koyar inşallah. Bu üçüncü muhritte nazariye Olur beleni şu acakmadan sizden ya sadakat cahil isalı sevap sevapli cahil nimet uğratta olmaz nazire olsa mustahak nazire cahiliyet şu mukassat aydındı da gayip olsa mehşur olsa ya varaselerde naradi olsa kılın haram ol istihbabın ve inittakılı tamamen lil fukara kana yani nakaribi asla doğat vermeden o kerahatın ki riya soğuğa ödür adaklı da oldu ya muzahimet olsa Cenab-ı Mevlana Bismillahirrahmanirrahim. این مسئله است که الحمدلله ما در این موضوع در منابع فقهی و استدلالی هیچ کمبودی ندارد. اگر کسی به دقت کتاب‌های شروحات حدیث را و
همچنین کتاب فقه را نگاه بکنند این موضوع مفصل باز شده. قرن هفتم به بلکه از قرن اول در احادیث همونطوری که روایت جلیل و در مسند حضرت عمر هم هست رضی الله تعالی عنه. حضرت جلیل جناب مولانا بخشید حالا مفصل صحبت شد، شما نظری؟ نه من نظر میدم. بحث این است که اینجا ما هر قومی و ما ارسلنا من رسول الله بلسان قومی، هر کسی عادت و آداب و رسوم قوم خود را خودش بهتر میداند. اونطوری که شما آداب و رسوم قوم ترکمان را میدانید من نمیدانم، اونطوری که من آداب و رسوم بلوچا را میدانم شما نمیدانید. اگر مفتی باید در زمان و مکانش فتوایش عوض بشه. این مسئله است که قواعد کلی هستند. من همون از ابتدایی که آمدم در میان بلوچها اول شامی بود، سیوم بود، هفتمی نبود، چهلمی هم نبود. بعد از سال اونم در وقت نوروز یک سالگرد داشتم. من آمدم اول شامم گفتم درست نیست. از همون روزای اول که آمدم خیلی ملاحظه با من مخالفت کردن. سومم گفتم جایز نیست و شب جمعه که بعد وقت میکردم گفتم اینا درست نیستن. بعد از سالم گفتم که اینا را شما به این صورت ضیافت به این صورت انجام بدید. و الحمدلله تا جای سخنان من جا افتادند و اکثر مردم وقت من دلایل فقهی را گفتم خانی شدن. من که صحبت نمی کنم، من همین مسائل می گویم. شما الان ما اینجا آمدیم جمع شدیم، خود ما می دانیم که ضیافتی که گرفته می شود همه ترکمان ها این ضیافت نمی گویم، فقط می گویم صدقه. صدقه را ما گفتیم جایز هست. وقتی که علما گفتن صدقه جایزه پس این صدقه حساب می کنن. عوام تفکیک نمی کنن که این ضیافت است یا صدقه است. صدقه نه که ما به اتفاق گفتیم جایزه. هر که صدقه با ضیافت همین است که در صدقه تملیک هست. دوباره صاحب اون مصدق نمی کند از اون را بگیره. تملیک در اون هست. صدقه برای فقرا هست. البته موضوعی که کویتی اینجا آنه ذکر کردن برخلاف همه این کتابان فقه ماند که هزاران ولیمه گفته بود، در حالی که ولیمه دیگه چیزی هست و این طعام میت دیگه چیزی هست. اشتباه نکن جناب. نه من گفتم الوظیمه نه ولیمه. ولیمه بوده، وظیفه بوده. وظیمه بود، وظیمه معنیش همونه. خیلی بود. بس این وظیفه باشد ولیمه باشد. من گفتم تو ولیمه. ولی مسئله این است که ما میدانیم که مردم از این موضوع چه اراده ای دارند. اگر اراده امون هست که به طور رسم هست این التزام میگیرن. حتی بعض جا من شنیدم که رفتن ربایی قرض کردن تا این سوم و هفتم و چلم و سالگرد بزنن. این قرض ربایی گرفتن. بله باشه عالم نیست. یعنی این اجازه دین اگر صدقات جهت ایصال ثواب متوفی جایز باشد در چه صورت‌های حرمت، کراهت، استحباب در این صورت عارض می‌شود. همین نظر بدید. این ضیافت نیست صدقه. نه او بحثش باید سوال دیگه. یعنی منم نظر مایده این اجازه بفرمایید. نه صدقه که ما باسی نداشتیم. صدقه که مطلقاً جایز هست مگر اینکه مال حرام باشد. متوجه هستید؟ مال حرام باشد، ریا و سمعه باشد، یا مثلا این صدقه که خب ما روی صدقه باز نداریم. اگر خب علی دوستاتلا گروم صدقات جهت ایصال ثواب متوفی جایز باشد دیدن در چه صورت‌های حرمت. خب صدقه ایصال ثواب چین حکمان تعام شرمت دل که منظور ایصاله دعا edip şu meytin mağfiret olmakının hakkında dua etsek, namaz okuyup okan namazının sevabını bakışlasak, ruda tutup nefil ruda şunun sevabını, nefil hac edip şunun